اڄ جو ٽاپڪ اٿو وسيم اختر به ته مان ٿورو اڄ هن کي طبيعت سان ڪيان نه ۽ منهنجو آواز جي ٿورو ٿورو گونجي نه ته اصل ۾ وسيم ڀائي ڳالهه اها آهي ته مان بيٺو آهيان ليٽرين ۾ يار، ڇو ته مون کي اها خوبصورت جڳهه لڳي توکي بيستي ڪرڻ لاء. پوء اهو ليٽرين ۾ اڪثر چوندا آهن شيطان رهندو آهي، پوء ان جي ڪري مين ڀي شيطان اور وو ڀي تم جانتي هو هم دونو مل ڪي ڪتني مان چودين گي آپ ڪي. پوء چوڻ جو مقصد اهو آهي ته تون ڇا ٿو چوين ته معنيٰ اسان سنڌي ٽوپي پائڻ وارا جيڪي آهن اهي ڪراچي ٽول پلازا ڪراس نه ڪن، ڇو تون معنيٰ ڪراچي ٽول پلازا تي ماء بيهاري آهي يا پنهنجي؟ طبيعت سان توکي ڦٽڪاريان مان، سمجهه ۾ توکي ڳالهه نٿي اچي، اصل کان توهان هتي آيا آهيو ۽ اسان کي تنگ ڪيڏو ڪيو اٿو، مهمان بن ڪي آئي هو هماري باپ بنني ڪي ڪوشش مت ڪرو، ۽ رهي ڳالهه ڪراچيء جي تون چوندو آهين ته ڪراچي توهان جي آ، توهان جي آ، توهان جي آ، توهان جي ڪيئن ٿي وئي ڀاء اسان جي آ، سالن کان اسان جي آ، توهان وسري ويو آ ڇا، يقين توهان کي نه اچي وسيم ڀائي، ڪڏهن ٽائيم ڪڍي مون ڏي اچو ته مان توهان کي موهن جي دڙي جي ڀتين ۾ وڃي دون هڻان. ته ڏسو اسان 5000 سال پراڻا آهيون، پراڻا آهيون، سمجهيو نه، پراڻا آهيون. سمجهين ئي ڳالهه کي نٿو، توکي روز روز مان سمجهايان. سڄي آڳر ۾ ڦريو آهيان مان، مون کي من پسند جاء ليٽرين ٿي لڳي، ان لاء مان هر هر موٽي آيم. تون جهڙي ماڻهو کي ليٽرين ۾ بيستو ڪيو وڃي، ليٽرين ئي ڪتا، سمجهين ئي ڳالهه کي نٿو. هر هر ڏس ته جنهن مهل ڏس اهو ٽٽيڙو مائيڪ ڪڍيون اڳئون، هي سنڌين جي باري ۾، هي سنڌين جي باري ۾. سنڌي ني تيري گاد ماري هي ڪيا، سمجهين ڳالهه کي ڇو نٿو. هر هر توکي سمجهايان مان وسيم اختر، نه تون وسيم اڪرم آن، نه تون شعيب اختر آن، ٻنهي جو مڪس اپ ٿي وسيم اختر ٿي ويو آن. آپ ڪي دودو باپ شهر ۾ رڙيون ڪر، ميري دودو باپ، ميري دودو باپ. دودو باپ جا پٽ توکي سمجهه ۾ ڳالهه ڇو نٿي اچي. مان اڳٺ هر هر لٿو لٿو ٿو ان اڳٺ ۾ وجهي آئون گهٽا ڏيانء ڇا ڀلا. سمجهين ڳالهه کي نٿو چوتيا. هاڻي ڪيڏو سمجهايو آهي، هاڻي پيار سان سمجهي وڃجانء، ٽوپيء جي باري ۾ ٻيهر نه ڳالهائجانء، هماري عزت هي، سمجهئي، هماري عزت هي ڀئيا، هماري عزت هي، ائين نه ٿئي جو مان ٿر وڃان ۽ سڀني ڪاريگرن کي ڪم سان لڳائي وڏي هڪڙي ٽوپي ٺهرايان، هيلي ڪاپٽر زرداري صاحب کان اوڌارو وٺي اها ٽوپي لوڏائيندو اچي گهر جي مٿان رکايان، پوء سمجهين متان. چوتيو هڪڙو وسيم اختر. رمل ڏس ته بابا اهي ته بابا ائين بيٺا آهن مهاجر اسان جي ڪڍ لڳا معنيٰ ڇا ٿا چئو هر سنڌي توهان کان رشتو وٺي اسان کي ناهي ڪرڻي ڪارين شيدين سان مٽي اسان کي ناهي ڪرڻي ون نائيٽ اسٽينڊ ڪرڻو آهي ته قريشي حاضر آ طبيعت سان نائون نمبر بيپ سمجهين ٿو نه ڇا معنيٰ جي نٿو سمجهين ته هن منهنجي روسٽ کي اردو واري ڪنهن چتونء کان ڊبنگ ضرور ڪرائجانء سمجهي ويندين تون ته مان ڪهڙي ڪميني ليول جو ماڻهو آهيان. دوباره مين آپ ڪو سمجهائي گا نهين هاڻي گهڻو ٽائيم ليٽرين ۾ بيهندو ماڻهو چوندا الائي چريو ٿي ويو آهي الائي دست اٿس ان لاء مان نڪرايان ٿو سمجهي وڃ منهنجي ڳالهه کي پيار سان هان ابي دوباره تمهارا مين ڪوئي بيان نهين سننا چاهتا ورنه اتنا طبيعت سي ڦٽڪاري گا ٽوپي ته پري جي ڳالهه آهي انڊر ويئر کڻي منهن تي پائيندين تون ته ان ماڻهوء کي مان شو ڏسان قريشيء کي سمجهئي نه سو گيٽ لاسٽ. چئي نه ڀاء وسيم اختر ڳالهه اها ٿي ڪجي ته توکي اسان جي سنڌي ٽوپيء کان توکي وڏو اعتراض آ. ٽوس پلاسا ڪلاس نه ڪجانء ٻاتيا پٽ تنهنجي پيء جي آ ڪراچي فٽ فٽ تي اسان ايڏا ڪريڪ آهيون جو ماڻهو ٿا ماري وجهون توکي هيڏا ايڪڙ کڻڻ ڏينداسين ڪراچي آ ته تون ويهي اتي معتبر ٿي چشمو هڻي سڪي منڍي ڪڍي ڪميل جهڙي شڪل ڪري آڱريون مٿي نه ڪندو ڪر ان سان تون وڪٽري جو نشان ناهي تنهنجو اهو پر هن ائين بجا ايندئي لکين دون ۾ اڏرندا. پاڻ کي تون الائي ڇا ٿو سمجهين، تون ايڏو معتبر آن، لڀئي لوڻڪ به نه آئين اوڌر تي پاڪستان ۾ وري ڊراما هلا ٿا ٿي هتي ڪانچ هيو جڏهن آيا هئو هتي ته ڪانچ ڪونه پئي مليو پائڻ کان وري هتي هليا آهن لتون هڻي سني ديول ڪڍيو اتي مڍيون لاٿو غدر فلم نه ٺھي ٿي يا مايا بوسڙا وري گهرايائين سني ديول کي ايڪ مهر نهين لگي گي تو تارا پاڪستان نهين آئي گا تارا کي پاڪستان گهرايائون ستارا ڪڍرايائين يا ڏينهن جو بڙوا هڪڙا تون وري ڇا ٿو سمجهين اسان نه اينداسين وري پوء ڪوئي ڦاٽي وت وري هڪڙي سنڌي دوست اسان جي گهر گهرائي مان ته تمام عزت ڪندو آهيان پر ماڻهن منهنجو بيان نيگليٽ ورتو آهي ڀونڪندي ته نيگليٽ وٺنداسين نه ته اسان هم تو تم ڪو جانتي به نهين ٿي ڪي تورا جيسا حرامي به ڪوئي هي باقي اها تون ڳالهه نه ڪر ته تنهنجي پهچ وڏي آهي پرسورام بهاري آهي جيڪو قريشي هي پرسورام بهاري اس ڪي پهچ اوپر تڪ هي سمجهي اوپر تڪ ڪهو ته ٽڪٽ ڪٽوا دين. چوتيو هڪڙو جيڏي مهل ڏس ته ڀڳو بيٺو آهي چئين سنڌي ڪراس نه ڪن ٽول پلازا ڪراس ڪرڻ نه ڏيندا هئاسين جوتا ڪيڏا کاڌا ٿا پوليس وارن کي غيرت اچي وئي ڀيڻا ايڏا بوٽ طبيعت سان توهان کي هنيائون وسري ويا ٿي ڪهڙو ڪٽيو هون توهان کي ڪانچا لٿيون ٿي وڃن اهي تي ڪانچ بيهيو ٿي. اسان شينهن جي دهاڙ جنهن ڏينهن سڀني زمين تي پير رکيا نه ڪراچيء جي ۽ ائين جهٽڪو ڏنوسين نه ڪانچا لهي ويندو چيلهه تي. ست پشتون ٻوڙيون پيدا ٿيندو سنڌ جا نعرا لڳي ويو نه ڪراچيء ۾ پر ڇا ڪيون اسان به ٻچڙي والا مجبور آهيون نه ڇو ته ڪجهه اسان هماري يهان به ڪالي ڀيڙي هين جو آپ ڪي ساٿ ملي هئي هين پوء ڳالهه اها آهي سمجهي نه شفيق اختر تنهنجو نالو رکان مان اهو وسيم اختر نه تون شفيق اختر آن تنهنجي شڪل ڪتي آ عورتن جهڙي عورتاڻا ڀڙوا. هماري پهنچ ڀلي اوپر تڪ هوگي ليڪن هي پرسورام بهاري ڪي پهنچ اوپر تڪ هي اوپر ڪا مطلب اوپر. صحيح آ نه. ڪتا چاهي ديسي هو ڪي بديسي، دروازه پي کڙا هو ڪي خوب ڀونڪتا هي، ڀونڪو هم برا نهين مانون گا، مگر او لڪشمن ريکا ڪراس ڪرني ڪا غلطي نهين نه ڪرنا. ڪاهي ڪي او ريکا ڪي بعد پرسورام بهاري ڪا ٽيريٽري شروع هوتا هي، معنيٰ اسان سنڌين جي ٽيريٽري شروع ٿئي. تنهنجي در ۾ آ پنهنجي ته ان در ۾ محفوظ رهه. ڪراچيء جي ڳالهه نه ڪجين. دوباره ڪروگي ته منهن ۾ هاٿ ڊال ڪي ڪليجا کيچ لينگي حرام خور.